سمبل زعلان وبيبوش. اي والله بيبوش على من عاد؟ توباك وربعه. ال SR صار فترة ال SR ما ينزلون، صار فترة ال 50 فلس او ال 50 50 وربعه ما ينزلون. الليلة وصل بويت ومستر يوسف والتوباك. مستر يوسف وقعه اسكاني. اويلي ال SR صايرين في وضع صعب، ال SR صايرين في وضع صعب الليلة. ال SR بابلو وقعوا مستر يوسف. ها التوباك الهيروين وينه؟ الهيروين بعيد، الهيروين بعيد حاليا عن زملائه. وصول لاعبين السن حاليا، المنطقة ملغمة. ال ام كاسترو وربعه بعد جايين. شايف المنطقة شلون ملتهبة. خلينا نطلع الى هاي ال team شو اسمهم؟ هله قبت في هذا البيت، ولعت. هذا ال SR الهيروين بوشوا على team ال SC اللوسفير وجماعته. اللوسفير وجماعته واصلين، ويمكن يشتبكون حاليا، يمكن يشتبكون. Okay ايش اللي قاعد يصير؟ اقصوا ال SR، اقصوا ال SR. لا اله الا الله محمد رسول الله، لا اله الا الله محمد رسول الله. اقصوا ال SR. احنا مو قادرين حتى نسوي spectate الليلة. بو شكلنا بنبيك في المستودعات. ال ام يرمون على هذا منو؟ هذا ال PC. اوه سبارك وجماعته والبوليس وصلوا لاعبين ال PC. لاعبين ال PC حاضرين بكل قوة، لكن عندهم كل حاليا وضعهم صعب قدام ال team ال ام. اوه ال ام حاليا ضاغطين عليهم، تعرف لان وضعية team هاي المو هاي ال PN ولا ال PC؟ فيهم اثنين من ال PN وفيهم اثنين من ال PC. فيهم اثنين من تقريبا scrim الليلة الثاني. ها صادته منعطفات جوية ومطبات. خلونا يا جماعة نركز، باقي 48 لاعب لسه باقي، يعني ال fight بعد باقي. بوليس وقع كاسترو، لاعبين ال PN صاعدين فوق. لاحظ البوليس ببدلة تشيلسي اللندني، بالبدلة الزرقاء، او مو هي مو تشيلسي، هذا لين الفريق اللي فيه امبيد وربعه. السن وصلوا داخل ال zone. team الاند برا، team الاند برا. Okay سونيك وربعه المجنوز والجماعة، لاحظهم وين؟ لاحظهم وين؟ برا. لا مو برا ال zone، okay داخل ال zone، عبالي برا. team الجوست وينهم؟ team الجوست في اشتباك، بس ما ها برا الجوست. الجوست مشتبكين ويا البيست، وقعهم بابلو. باقي منو من البيست؟ باقي منو من البيست؟ باقي لاعب. اوه بابلو داخل fight لحاله، باقي لاعب واحد. شو تسوي يا بابلو؟ وقع بابلو. اويلي على الفزعه، وصلت الفزعه ل team ال ام، اي team الجوست. اذا وصلوا لاعبين الجوست هني. team الاند مشتبكين، team الاند نزلوا ظالم، نزلوا ظالم. لاعبين الاند الاو بي وصلوا هيرو ولوفي. اوه ولعت، لان ال OP لاحظ شو مسوي، سووا طريقة الكماشة. ال OP سووا طريقة الكماشة، محاصرين team ال End وبال grenade شغالين. الهجرس يمكن ي push، الهجرس push بال M7 الحديدي البرل، وصلوا وفنشوا ظالم الظالم، قصد ال OP، ال OP هجرس وربعه. باقي منو؟ باقي من جوجل. ما يبون يغادرون الليله، ما يبون يخلصون عليهم team ال OP، صار لهم فتره ما يلعبون. في سيارات قاعد تطوف على جوجل، زحمه يا جوجل، زحمه. ها جوجل الدنيا زحمه. هجرس وربعه شغالين هناك، باقي جوجل وال Bad Boy. جوجل رمى nade، ال nade رجعت عليك يا جوجل. أربعة لاعبين ال OP في بيت واحد، واثنين من لاعبين ال End ها صايرين في بيت. الهجرس push، اوه يا الهجرس، الهجرس ي push على الجوجل، pre-fire الجوجل رجع ورا، لا وراح للجوجل. باقي منو؟ هجرس يفنش، باقي ال Bad Boy. ال Bad Boy صار في مكان ضيق، ال Bad Boy قلب على المنظور الاول، اقصاهم. اوه الهجرس كان له كلمة ختامية، الهجرس كان له كلمة ختامية على ال Bad Boy، اقصى ال Bad Boy. okay team ال C ال SC راحوا قريبين من team ال S9، قريبين من ال S9. هناك ال OP ال S9 موجودين في ضواحي ال zone باربعة كلات، عندهم اتيام واجد برا، اتيام واجد برا مشفت عليهم ال zone. يعني حاليا ما في الا ال S9 و team ال SC في الدائرة. وقعوا السلمان اسكاني ب headshot اليم ثم finish، فنشوا اسكاني لاعبين ال PN. okay اذا ال Ghost نقصوا اثنين حاليا، ال Ghost نقصوا اثنين، ال Ghost نقصوا اثنين. team السن اشتبكوا ويا team اي او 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 او, أو, أو. راحوا team الهكرات، خلوا الكمامي الكم تمامي الحين يمكن تشغل Red Magic، Red Magic مو hack، تشغل تشيتو، تشيتو اسمه، تشغل الباراشوت، في باراشوت، كل شيء بالشغل الحين. يصير team هاكات يشيلونهم كذي، ايش حالهم؟ يقول عنهم team الهاكات. يلا الله يستر من الماما الحين، يمكن تفعل، يمكن حاليا ماما تفعل المحيط، بل لا تفعل من الماما وتسوي لنا سوالف. ها يمكن بندوا ال hack، بندوا. وش هالحالة يا جماعة الخير، وش هالحالة؟ team بيجيب مركز اول يقول عنه هاكات. انزل باكر عشان تشوفون المستوى، يعني ما يصير يا جماعة الخير. ال OP، ال OP شو السالفة عندكم؟ هيرو الهجرس وينه؟ قدام ال SC. اوه الهجرس متاخر، وصل الهجرس بالسيارات قدام الديري وربعه. لا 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 لا، الهجرس الليله on fire، بس السيارات اوه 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 اوه, أوه, أوه. ما اعتقد ال OP بيصمدون، الكل يرمى عليهم، صايرين كعبة الرصاص. ال OP الهجرس يبغى مكان واحد بس يهيل فيه، ما يخلون البهرفي، البهرفي قريب منه يمكن يرمي عليه، الاسنان يرمون على اوه good job، good job من البهرفي و good job من الهجرس على اللي سواه، لكن منطقة صعبة، جاي متاخرين وجايين على منطقة ال S9. ال S9 حجزوا منطقتهم من البداية عشان لا يصيدهم مثل اللي صاد ال OP. شفت يا بستاشيو عسل وقعك من وين عسل؟ آية عسل يا ابو خمسة كلات، آية عسل يا ابو خمسة كلات، العسل يا عسل ابو خمسة. اي وعيونه على بستاشيو ولاعبين السن يمكن يرمي عليهم. اوه team ال PC و team ال PN هذولاك جايبين مركز ثاني في ال game اللي طاف. هذا ال game اشوفهم مولعين الدنيا نار. والعسل يرمي على بستاشيو، يمكن يحرق بستاشيو بالسيارة اللي فيه بستاشيو. هل يقدر يعبر العسل؟ ترمى على السن ويخلونك، ما يخليك البستاشيو، يرجعها على نفسه. رميت عليه رجعها على نفسه. team ال Ghost بيدشون بلاعبين اثنين ولا لا؟ اسكاني ميت وسمبل ميت. يا سلام يا سلام، بدأوا ال Ghost يحاولون يخترقون الدفاعات، دفاعات ال BS، دفاعات ال BN وال BC، لكن ولو يا ولد يا بابلو، يا ولد يا بابلو، ودملو ما يعبر ما يعبر ما يعبر ما يعبر. ال zone حراق يا بابلو. اذا ال zone اقصى بابلو. ال S9 ب 11 kill وصلوا ال S9 والبستاشيو، او ال 17 عليهم، ال 17 وقع البستاشيو. ضاغطين لاعبين ال S9 على لاعبين السن، ضاغطين على كلاوس وربعه، فنشوا بستاشيو، باقي كلاوس سولو بحرفي وربعه ضغطوا السن، اقصوهم. والنيدات والنيدات على طريقة الهجرس، على طريقة إقصاء الهجرس، بيحاولون يقصون كلاوس. النيدات، أوه يا كلاوس، أوه يا كلاوس، ال zone مو عندك يا كلاوس، ايش بتسوي؟ شوف ال S9 لما حجزوا موقع في ال zone وتقوقعوا في ال zone، ها قدروا انهم يسيطرون هيمنتهم، لكن هذولين اثنين من team ال BC، واحد من ال BC واحد من ال BN. ها عقب ال game اشوف شو اساميهم، ما شفتهم قريبين من team ال S9. كم kill عندهم؟ 8. ال S9 يمكن وصلوا 11. اللي بيهرف بروحه 7 كلات، اللي بيهرف بروحه كلاته عن كلات team كامل. ال S9، ال S9 اذا لعبوا بهاي الطريقة مشكلة، لما يفرضون سيطرتهم على ال zone، لما يفرضون سيطرتهم على ال zone، وكلاوس يحاول يغربلهم، يحاول يشتتهم، يرمي عليهم. صعبة المسألة يا كلاوس، هم قاعد يلعبون بأربعة لاعبين، إلا إذا ترمى عليهم ويرمى عليهم لاعبين ال BN. ها اثنينكم ترمون عليهم. يبدو ان ال game في طريقه نحو عاصمة ال S9. اوه وقعوا ال caution يا كلاوس، كلاوس ال zone ضدك، اتحرك يا كلاوس. وقعوا فدائي. من هذا؟ هذا اللاعب شو يسوي؟ خلنا بنشوفه شو يسوي هذا اللاعب. ساد زد يرمي على البهرفي وبهرفي يرمي عليه. قنصه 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 كلاوس، قنصه كلاوس، كلاوس وال H 17 يمكن بكلاوس يسويها، بس المشكله البهرفي. شفت وش قلت لك يا كلاوس؟ المشكلة ان البهرفي موجود. شكله لا باقي، لا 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 لا، لا. okay تيمه موجودين، عبالي باقي لحاله سولو، مو باقي لحاله سولو، موجودين وياه، موجودين وياه لاعبينه. بس حاليا شوف انت، شوف ال S9 ايش سووا الليله. البهرفي وقع فلوكي، فلوكي في اعداد الموتى. ال S9 لل game الثاني على التوالي يختارون انهم يبتعدون عن الفايتات ويدشون وسط ال zone، يحجزون موقع. لاحظ مثل الكلام ينطبق على team السن، لكن السن ما ادري ايش فيهم نازلين ثلاثه، لاعبينهم موجودين. عزرائيل شفته بشتخته موجود في الشات، بس ما ادري ايش ما نزلوا. team ال C7 العسل والقلق والبويكا قريبين منهم team ال M4 حسن والزين وجروزة ابو ثلاثة كلات في سيارة واحدة طالعين. ديروا بالكم لا تمرون على اسكاني، تمرون على team ال Ghost، رايحين على السين، السن يمين وال Ghost يسار، نفس الشيء ترى. وصلوا لاعبين الجروزة وربعة على بستاشو، أربعة لاعبين يا بستاشو عليكم، وصلوا عليكم في الجبل. خلينا بنشوف دفاعات الايسز على هجوم ال M4. الايسز وربعة يمكن الرؤية تكون عندهم أفضل من team ال M4، لكن هذا ما يعني أنهم 100% بيقصون team ال M4 جروزة وربعة. الايسز التزم الهدوء، يبي يسمع الصوت، يبي يراقب خطواتهم، يمكن يعطيهم surprise أليم. وصلوا عند الايسز، مو لاعب، ثلاثة لاعبين الايسز، يبدو انها وقت الرحيل اتى. يبدو انها وقت الرحيل اتى. ما تركب هذه. وقعوا الايسز كلاوس، ايسسكم وقعوا، ايسسكم وقعوه، جوكم بطريقة ملتويه. ها البستاشيو يقول شو السالفة هذا؟ يعني قلت الاماكن، جو علينا فوق الجبل، شو الموضوع يعني؟ 55 ثانية، ايش فيهم ال M4؟ بستاشيو ها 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 يا بستاشيو، صفق يا بستاشيو لان ساعدوكم team. اوه هاي مو ساعدوكم، هذا عليكم وعليهم، عليكم وعليهم، رموا عليكم قلق، قلق وربعه. دير بالك لا تطيح من فوق الجرف. قلق وربعه جايين، لا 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 لا، ولع الجبل ولع الجبل، اويل على الجبل، الجبل في 3 ايام عنب. هو هاي شنو؟ هاي جبل. اشتبكوا، وقعوا العسل. قلق قلق وقعوا العسل. وين جايين يا قلق؟ وش لكم بهالسوالف يا قلق؟ الجبل في 3 ايام، كل team MSM وصلوا على الايسز وربعه مرة ثانيه. هيا لو الايسز، اذا الايسز ما فنشوه. قلق وقع الايسز، الايسز يا بويكا لا يموت، الايسز يا بويكا لا يموت. team السن للحين ثابتين بكم لاعب؟ بالثلاثة، يمكن يقلبونها يا رورو. رورو وين جايين؟ رورو رورو وين جايين يا رورو؟ ال M4 في ال bye bye، ال M4 good job و good bye، وشكر الله سعيكم لانهم هم اللي جو الجبل. نقدر نقول شكر الله سعيكم لقلق، وقعوا بستا. ها الحين نقدر نقول شكر الله سعيكم بعد team، بس ها يمديهم هيلون لو لا؟ شكله يمديهم. لا، خلوا البستاشيو، اويل عليك يا بستاشيو، مخلينك. اخ يا بستاشيو، تركوني لحالي بدل ما هيلوني، عافوني، خلاني، اتركوني. اويلي اويلي عليك يا بستاشيو. بس ما ادري، ال OP يفجرون السيارة، ال OP وين؟ ال Ghost يمين، يحبون السيارات. عبرت، وو عبرت السيارة يا كلاوس. كلاوس لي اخذ نفس، ارتحت الحين، ارتحت يا كلاوس، ارتحت كلاوس حاليا لما عبرت. من عبرت ارتاحيت، من عبرت ارتاحيت. عبر كلاوس، تعرف التعابر على منو؟ على ال Ghost. يمكن هذه من المرات القليلة جدا ان لاعب بالسيارة يطوف ما ال Ghost ال Ghost ال Ghost ال Ghost اذا رموا على السيارة يا لوفي يفجرونها. ال Ghost شوفهم، فجروها، فجروها، ما فجروها. يا بابلو وين aim كم السم يا بابلو؟ وين aim كم السم؟ الهجرس لسه يعاند، الهجرس رقعوا. ها في واحد وقع من ال OP، في واحد وقع من ال OP. اي ما يصير كله ما وقع، لا وقع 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 وقع. انزين okay ما علينا ما علينا، خلينا نركز شوي. هناك team ال PLS يرمون عليهم ال OP، يا ويلي شغلوا عليهم aimbot. لوفي وهيرو شغلوا ال aimbot، ال aimbot على team ال PLS. باقي زعيم، هاي يا زعيم، هاي يا زعيم، هاي الزعيم، شو اللي ناوي تسويه؟ زعيم يحاول. اوه يا البوليس، اقصاه البوليس. 13 kill، 13 kill عند team ال PN. عمر الهجرس هو يسوي enemy. عجبني الهجرس هو جاي يسوي enemy. الحين ال zone عند من؟ سمع صاد الهيرو. ما عندك nade؟ ما في nade ات شباب؟ غراش، حركات. بال، اوه هيرو، دير بالك. شوف سكار وتومي اذا aim هم نفس بعض، المفروض يعني ان التومي يتفوق. هذا ذا، لا، بس هذا درعه ما منه فايده هيرو، وهذا لا لا لا، بس انه يبغى له painkiller. هذاك الهيرو دمه اكثر، بس هذا دروعه خودة level 3. يمكن عنده افضلية. الافضلية عنده ترى من ناحية الدروع. ايه، يلا يا جماعة، ترى بطني عورني قسما بالله والله. بال، وش الحالة دي؟ زين، ال zone بيروح ادمن. ال zone منو يدري ال zone بيروح ادمن؟ بال، باقي 10 ثواني. hello، باقي 10 ثواني. اي، بيسحبهم لداخل اثنينهم. ال zone بيسحبكم لداخل. هيرو قبت. اي. يبين ان هيرو بيجيبه، يبين من ثقة اللي عنده وطلعته ليه open، يبين ان اللعبة عند هيرو. والله بطل.